ہم مچھی کھانے آئے ہیں، ہم بچوں کو مچھلی کھانا چاہیے۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک اور اڄ اساں جناب اتھاں آئے ودے سے کوٹ مٹھن شریف بے نظیر پہنچ دے اُتے اور تساں ݙیہدے پئے وے کہ اتھاں ٹریفک رواں دواں ہے اور لوگ جیڑھے ہن، ساݙی فیملیز ہن، اتھاں آندے پئن اور خوبصورت گرم گرم مچھلی جناب کھاوݨ آندے پئن۔ اتھاں بڑی لذیذ تے بڑی مزیدار مچھلی تیار تھئی ویندی ہے۔ اور اتھاں جیڑھے اتھوں دے مچھلی بݨاوݨ والے کاریگر ہن، انہاں دا آکھݨ ہے کہ جناب مہنگائی جتنی وی ودھ ونڄے، مچھی the rate 5 سال پراݨا اونویں دا اونویں کھڑے، اور اگر اساں مچھی the rate ودھیندوں تاں ساݙی مچھی جیڑھی ہے نا، او وکدی نہیں۔ تے لہٰذا اساں مجبور ہیسے، اساں اپݨی مچھلی کوں ویچݨ واسطے اور گھر، مطلب اپݨی فیملی واسطے روزگار لبھݨ واسطے اساں کوں مجبوراً گھٹ ریٹ تے مچھلی ویچݨی پوندی ہے۔ انہاں نے اتھاں خوبصورت جیڑھا ماحول بݨایا ہویا ہے، بہت خوبصورت، جیڑھا نا کلرفل انہاں نے گندیاں اتھاں مطلب سالاں بݨائے ہوئے ہن، جیڑھا کہ کانے دے نال بݨیا ہویا ہن، جیڑھا کہ کوندر دے نال۔ تہاکوں پتہ ہے کہ کانا تے کوندر جیڑھا ہمیشہ دریا دے کنارے پایا ویندے اور ایندے نال باقاعدہ طور تے گھر اتھاں بݨائے ویندے ہن۔ تے اساں اے تہاکوں ݙیہدے پئے ہو، ݙوبدا ہوا سورج تہاکوں نظردا پیا ہوسی۔ اے سارا دریا دا منظر ہے وے۔ اور اتھاں سارا اے شام دا ویلا ہے اور سرائیکستان دی ٹیم جناب اتھاں موجود ہے اور تہاݙے واسطے خوبصورت پروگرام گھن تے کہ تہاکوں اساں انوائٹ کریندوں۔ سارے وسیب دے جتنے وی لوگ ہن، جتنے وی سارے ویورز ہن، جتنے سارے چاہݨ والے ہن، ݙیکھݨ والے ہن، انہاں کوں آکھسوں کہ جناب اتھاں آؤ، ضرور آؤ اور آ تے انجوائے کرو اور ݙیکھو کہ اتھاں خوبصورت ماحول ہے، خوبصورت نظارے ہن اور خوبصورت جناب تہاکوں سین ملسن۔ یقیناً شہر دی زندگی، شور دی زندگی اور پولوشن والی زندگی کوں نکل تے خوبصورت صاف ستھری فضا دے وچ ساہ گھنو تے یقیناً تہاکوں ٻہوں انجوائے۔ جی جناب، احباب میرانی فش پوائنٹ تے اتھاں اساں موجود ہیسے۔ دریا دی تازہ مچھی احباب میرانی دے کاوشیں نال جناب اتھاں خوبصورت سالاں بݨیاں پئن، خوبصورت اے جیڑھا دری ٹکی کھڑے ہن، اے جیڑھے دروازے تساں بݨے کھڑے ہن، اے فیملی واسطے ہن، جیڑھا فیملی برقع کریندن۔ اتھاں کیونکہ پردے دا رواج ہے، فیملی اوپن نہیں آ سڳدی۔ سارے ٻال ہوون، بڑے خوش تھئے ودن اور اتھاں دی مچھی کھاوݨ واسطے آئے ودن۔ تساں میرے پچھوں ݙیہدے پئے ہو، ٻہوں سوہݨا ماحول ہے جناب، سالاں بݨیاں کھڑے ہن، خوبصورت پوائنٹ بݨے کھڑے ہن۔ اور آؤ تہاکوں اندر ݙکھلیندے سے کہ اندر ولا انہاں دے کینجھا ماحول ہے، تاکہ فیملی آ تے اتھاں کیویں انجوائے کر سڳدی ہے۔ اے اساں دریا دی کنی تے کھڑے۔ پہچان خواجہ فرید دی دھرتی، جی ہاں جناب، خواجہ غلام فرید رحمت بزرگ، اور جیندا مزار کوٹ مٹھݨ شریف وچ ہے، اور ہر سال انہاں دے عرس ہوندا ہے، اور پوری دنیا توں عقیدت مند انہاں دے عرس تے دربار تے زیارت کرݨ آندے۔ خوبصورت اے ݙیکھو ماحول ہے، صاف ستھرا ماحول ہے، اور اتھاں فیملیاں جیڑھے نا آ تے آرام نال ٻہہ تے اتھاں انجوائے کر سڳدن۔ ݙیہدے پیو بڑی خوبصورت ہے کمرے اور پارٹیشن تھئی کھڑی ہے باقاعدہ طور تے کہ کوئی ڈسٹرب نہ تھیوے، اتھاں آرام تے فیملیاں آ تے اپݨا انجوائے۔ پچھوں میرے ݙیکھو دریا دا خوبصورت نظارہ وی ہے اور دریا کوں وی تساں ݙیکھ سڳدو، مچھی دا لطف وی چا سڳدو۔ بھرا موجود ہن، انہاں کول پچھدے سے جناب، اے تساں، تہاݙا ہوٹل ہے؟ جی، میرا۔ اچھا، تساں اے ݙسیسو کہ اتھاں کتنے عرصے کوں تساں اے ہوٹل چلیندے پیو؟ اساں کوں کافی عرصہ تھی ڳئے، تقریباً جݙاں دی اے پل بݨے تاں ہیں پل کنوں وی ہک ݙو سال پہلے کم شروع کیتا ہا۔ اچھا، پل بݨݨ کوں تہاݙے کوں کیا فائدے تھئن؟ اساں کوں اے فائدہ تھی کہ جو اساݙے پہلے کشتیاں ہوندیاں ہن، خواری ہوندی، اساں کوں روڈ دے اتے کم کار کریندے ٻیٹھے سے۔ اچھا۔ پاݨی کنوں بچ ڳئے سے، باقی اے جو روزگار تہاکوں روزگار ہوں حساب نال تاں ٹھیک ہے، تے جیڑھے مہنگائی تھی ڳئی ہیں حساب نال ولا ہوں کنوں کم بگاڑ آ ڳیا۔ اچھا، یعنی کہ ولا وی مطلب اے ہے کہ بھئی وسوں تھی ڳئے، روزگار تھی ڳئے، ٻہوں فائدہ تھی ڳئے، ٻہوں فائدہ تھی ڳئے۔ ٻہوں فائدہ تھی ڳئے۔ گورنمنٹ نے چنڳا کم کیتے۔ ٻہوں، ٻہوں چنڳا کم کیتے۔ ٹھیک ہے جناب۔ اے سارے بھرا ساکوں ݙسیندے پئن کہ گورنمنٹ نے ٻہوں اچھا کم کیتے اور ساکوں فائدہ ݙتے۔ اتھاں پل بݨا تے لوگ پہلے کشتیاں دے وچ ذلیل خوار تھیندے ہن اور پہلے تاں اتھاں سٹیل پل وی بڑی مشکل نال بݨائی ڳئی، کشتیاں دے اکثر حادثات وی تھیندے ہن۔ الحمدللہ اتھاں ہݨ پل بݨ ڳئے۔ تے ہندے نال ہی کائنات ملک کوں ݙیسو اجازت۔ زندگی وفا کریسی تے ول حاضر تھیساں۔ اللہ حافظ۔ ہم نے مچھی منگا لی ہے۔ جس جس نے کھانی ہے تو وہ آ جائے ہمارے ساتھ۔ یہ لے، ہم کھا رہے ہیں، آپ بھی کھا لیں۔